السلام علیکم جی سر علی مدن پاک انسٹیٹیوٹ طرف انا پیٹو بل اسٹیٹر کی دو اس پیرو کرافٹ ڈیزائننگ در شمدا سنگ چوری اور بم اس راس فائل تا فائل کے بنیو طرف سو اوکے بے کو بے برا سو آرک ٹول تا آرک ٹول چی مارس دے در شفت سر بے ہونی سو پیپر را سو روٹیٹ ٹول تا آلٹ پور سر ہونی سو ترٹی بور تولیو کوپی بے کو پیپر را سو اوبجیکٹ تا اوبجیکٹ پر را سو ٹرانسفارم تا پر ٹرانسفارم کے ٹرانسفارم اگین شرٹ کٹ کیا کنٹرول ڈی دا پیبرا سلیکٹ ٹول تک کردہ سلیکٹ کو پیبرا سو زوم بے کو پیبرا سو ریفلیکٹ ٹول تک خاص پر دا مابینز آلٹ بور سر ہونے سو او پی بے کو پیبرا سو زوم ٹول تک پیبرا سو لائٹ پینٹ تک پیبرا سو کلر تک کلر بے داغا دجر سے شروع کو دیسے بے داغا یو یو چپا دا ما بینج والا ما رنگ ہوئی مازے دا سر سر بے با کلر بدل کو بیا به بل کلر واخلو بیا به راسو هند ټول ته چې سایز یې بېرته سم شو بیا به راسو سلیکټ ټول ته سلیکټ کړو ته چې راغلو آوټلاین بیا ختم کړو پیروگراف ڈیزائن جوڑ سو برا سو بلس پیروگراف ڈیزائن برس برا سو آرک ٹول تا در شفت سر بھی ہونے سو خاص اگزیکٹ بے برا سو روٹیٹ ٹول تا آلٹ کور سر ہونے سو پر 15 جگری بے ہو سر خو کوپی بے کو شرٹ کٹ کیا کنٹرول ڈی ہو کنٹرول ڈی بک سیرو یہ برا سلیکٹ ٹول تا کر دب سلیکٹ کو یہ برا سلیکٹ ریفلیکٹ ٹول تا آلٹ پور سر ہونے سو کوپی بے کو برا سلیکٹ ٹول تا دازے بے اور زوم کو میں برا سو لائف پینٹ تا برا سو کلر تا کلر بے بیر تشار واقع میں برا سو کلر بے برا سو کلر با بدل کو بیا با پرائیٹی رکی بیا با کلر بدل کو Thank you.
abra a sua hand tool tu obter a sua left hand tool tu e abre o color para ir o que ir mudar Brush, deve colar o pedal. Brush, deve parar de repli. Color roupa da agora select tool tá stroke o rato o desmos do bar de diagrama major